ڀاڀي، خبر اٿئي تنهنجو اهو مسڪرائڻ هن ساري ماحول کي خوشبودار بڻائي ڇڏيندو آهي. تنهنجو اهو کلڻ ۽ مسڪرائڻ ۽ اهي وڏا وڏا ٽهڪ ڏيڻ، حقيقت پڇين ته منهنجي دل چوندي آهي ته سدائين مان توکي ڏسندو رهان. مير، اهڙيون ڳالهيون ڪري تون مون کي شرمنده ڪندو آهين. پر خير، حقيقت اها آهي جيڪڏهن مان کلندي آهيان ۽ تنهنجو خوش ٿي ڏسڻ، تنهنجي تعريف ڪرڻ، يقين ڪري ته منهنجي محبت تنهنجي لاء اڃا وڌي ويندي آهي. اهو ئي پيار آهي ۽ ان کي ئي پيار چئبو آهي ڀاڀي ۽ پيار به اهو جيڪو پاڪ پوتر هجي. سچ پڇين ته اڄڪلهه جي زماني ۾ ۽ تنهنجي سوچ ۾ زمين آسمان جو فرق آهي. تنهنجي اها سوچ مون کي ڏاڍي وڻندي آهي ۽ سچ ٿو چوين اسان جو پيار پاڪ پوتر آهي جيئن هير رانجهي جو، سسئي پنهونء جو، سهڻي ميهار جو. الله ڪري ته هن زماني جي ته ڇا اسان جي پيار کي ڪنهن جي به نظر نه لڳي. ها ماروي واقعي تون سچ ٿي چوين. پنهنجي پيار کي الله پاڪ نظر بد کان بچائي.